سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و به گلی حوال و گیر نیجا خدای دلوان روژن خوش و دلین گش و روژن آزاد جیانه که تجی اوین و حسکرن پارا و توان بکه حفظ واج شر فساد و خاینام که جی گوتنین جیانی هم گشنه گوتنه حشتی و یکان قبر مرف ناس ناکه کار و عمل مرف ناس دکه نا گلی حوالان قبر دری یکمین عالم آخرت را یعنی به قبر دری آخرت تفکرن و قبر گلی اوالان مقام معرف دنیای دا چید به بلا به معرف بوی مقام ناس نکه دبه که معرف سر کمار به یعنی جمهور باشخانه به آن سر وزیر به آن باش باخان به آن خودی مقام که دنه به آن خودی ثروت دنیای به آن دولمند دنیای به فرق ناکه گلی حوالان بوان تشتان قبر معرف ناس نکه لکار و عمل معرف دنیره گر کار و عمل معرف قنج به جه معرف لوی خوشه لی گر کار و عمل معرف خراب به خدا بپارزه خلیل سر معرف به ایش معرف زورد به کار معرف زحمت به خدای دلوان دوی جه تنهاتی دا تنماین دا رحمه علمه بکه و برحمه خواب مرا معامله بکه انشاءالله حشت ددیان گوتنه حشت ددیان گلی حوالان اسلام کو خودش مرا دیاری کریه بنگه ها داد و شارستانی راستیه گلی حوالان اسلام دیاریه کی خدای هدیه کی خدای جمعرف را اشتوای مروحیه را اسلام آشتیه براتیه خوشتیه او اسلام کو خداش مرا هدیه کریه دیاری کریه او بنگه ها داد و شارستانی راستیه او تمل عدالت و مدنیت راستیه یعنی گر معرف عدالت بخوازه مدنیت راستی بخوازه دوی معرف وان راستیان دی اسلاما کو خداش برا هدیه کریه دوی هم تو اسلام ادا بگرن نکو اسلاما هنک کسی سختکار به ناو دینه کو خونیزک دکن و پوی ناو داخازی دکن دوی مرو به اسلام اوان نخوابه او اسلام که خداش مرا هدیه کریه دیار کریه او اسلام بنگه ها عدالت و شارستانی راستیه گوتنا حشت سیان جخوارا دسری دا خانی یک چه بکه هکنه دیتو ببی خوری گرو رویان ها گلی حوالان ده دنیای دا هنک تشتین ضروری هنن یک جوان آجی خانیه آواهیه دوی دسری دا مرفش خارا خانیه کی خوشک آوا بکه چه بکه هکر مرف چه نکه دی مرف ببه خواره گرو رویان یعنی دی مرف در و بمینه دی مرف پریشان ببه آرمان جوی گوتنه دوی مرف بخبته گلی حوالان دوی مرش خورا خانیان چه بکه آوایان چه بکه ریان چه بکه دنیای خوش بکه گش بکه اگر مرف اصلا نکه دی مرف بتخوار گرو رویان دی مرف بتخوار ظالم گلی حوالا گر مرف گیر آخانه دی ظالم مرف بقلینن دی ظالم مرف پریشان بکن اف جبو کسان جبونا نتوان جبونا توای گلان در باستار اف گوتن یعنی ملتک نتوایک گر بین باریک کرن شخارا دولتکی آوا نکن خانیکی چه نکن گلی حوالان ده بنخوار گرو روفیان ده پریشان ببین گلی حوالان که قی حال من نوصایه خدای تعالی شعورکی بده تمه انشاءالله گوتنا حشت چاران بار گران جا عاقل سبکته بله نه توی معنی دا گوتنه که مزنا نیاد بجن عاقل صفک بار گرانه یعنی راست گلی حوالان کسا کباری وی گران به جه صفک بونه عقلی وی ته کسی که عقلی وی صفک به گلی حوالان کم به آنتنه به پریشانده به نزانه چه دکه به دست ظالمان ده عملاندن ده خواباندن مروین که عقلمند و زانا به بار خوشی گران ناکه نه دو دنیای دا نه دو آخرت دا
لبال حقی جهده گره بگوتنا فسادان حرکت ناکه بگوتنا شیطانان حرکت ناکه لده ما عقل صفک بگلی هوالان تی عملان دن به عقلی وی تی لیستن وی عقل دخرابی دا بکارتینن دوی مره بار خواه گران نکه خدای دلوان نه د دنیای دا نه د آخرت دا بار ما گران نکه عقلك السليم پاقش و زلال نصیب ما بکه انشاءالله گوتنا حشت پینجان نه به حسیر دنیای بلا دنیا به خدمت کاره ده ها گلی حوالان هنک مروف هنن پر دولمندن گلک مال و ثروت وان هیا لی صد حیف و مقابن دل نادن جه تشتکی بخون ببرچی تمرن ها باور بکن دل نادن تشتکی بخون ایدوه معرف چان بفکره خدا کو مال دابته مرد و معرف بخواه و بدت خارن هم خواهی فایده بینه هم فایده پی بدت دیدن انسان دنش بلا جه فایده ببینه دوی معرف بخوابته خبات جی جوره یک چشیده که عبادته لیدوی معرف نبته حسیر دنیای بلا معرف بکار به جا مرتی بکه مروواهی بکه تشتی انسانی بکه و تشتی مردانی بکه و میرانی حرکت بکه گلی حوالان لورا ام صبح بمرن ام نکارن تشتاکی بخارا بهرن بلا دنیا خدمت ما بکه بلا مرج نعمت این دنیا استفاده بکه خدای دلوان مجوان کسان بگرینه که دنیا خدمت آن دکه ناب نهیسیر دنیای بله دخابتن لید دایره حلالی داد خابتن خدای دلوان مجوان کسان بگرینه امانت خدا بن بمینن دخیر و خوشی